پورا 60 لک. 60 لک ۾ گهر کپايو اٿئي؟ 60 لک ۾ گهر کپائي ڇڏيو. اڇا هاڻي سمجهيم ته تون ايس I ڪيئن ٿي آن. صحيح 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 ميرٽ تي ٿي آ سائين باقاعدي. منهنجي نوڪري آ ٿاڻي تي مان ڊيوٽيء تي ٿي وڃان منهنجي نوڪري آ ٿاڻي تي مان ڊيوٽيء تي ٿي وڃان رابيا راڻي اتي آهن تن سان وڃي ملان هي رابيا راڻي اتي آهن تن سان وڃي ملان منهنجي نوڪري ها هي چنڊو اڃا شهون گلاس پاڻي جو ٿو پيئي بي هن ڀاڳي کي ڏسان. اوف ڏاڍي گرمي آ پاڻي ٿي ويم پگهر. ڳالهه ته ٻڌ، شهين بوتل پاڻيء جي پيتي ٿي، سامان اڃا اتي ئي پيو آ. اڪيلو ڄڻو آ، سڄو سامان ڪمپليٽ جيڪو آ مان گاڏي ۾ رکائي ڇڏيو آ، هي ٻه ڪرسيون بچيون آهن، هي صندل آ، صندل ڪونه هلندو. ڇو صندل نه هلندو؟ صندل منهنجي ڪم جو آ، صندل گاڏيء ۾ اچي ويندو، هيڏي ساري گاڏي آ، صندل به رکندي ۽ ڪرسيون به، هنن صوفن کي ڇڏ، صوفا بيڪار ٿي ويا آهن، صوفا ته مان وري اهڙا سيٽ وٺندس جو خبر پئجي ويندي سڄي زماني کي ته صوفا ڪهڙا ورتا آهن مان. ها. نه نه اها ڳالهه صحيح آهي توهان جي پر گاڏيء ۾ جڳهه ڪونهي هن صندل نه رکي سگهبو هاڻي. صندل رکو مٿان مٿان سامان آهي صندل رکو توکي سڀني کان پهريون صندل رکڻو هو توکي سڀ کان پهريان صندل رکڻو هو عقل آهي انڌا جڏهن ڏٺي سامان سڄو چيڪ ڪرايو مين توکي اڳ ۾ جيڪو آهي نه هاڻي فرجون پيون آهن ٽي ويون پيون آهن رکو هن کي ڪنهن پاسي سان مان ڪوشش ڪيان ها ٿو. ڪوشش ڪر گيل کڻ الله ڪلهي جو تي شان ها آ تون به ٻه ايس هزار I وتا ٿي ٿي وئين. چنڊا. ايس I ٿي وئي ويل ٿي ويو اسان لاء کڻو سامان ڪرسيون آهي. فضيلت بيگم جي گهر ڇاپو لڳو آ ڇا پوليس جو ليڊيز پوليس ٿي لهي. جلدي جان ڇڏايو جان ڇڏايو ٻه ڪلاڪ ٿي ويا آهن بيٺا آهن رڳو. اي ڀانيان ٿو ليڊيز پوليس جو ڇاپو لڳو آ ڪو چرس نڪتو اٿس گهران الائي ڇا. وسايو وياجي به گهر ۾ ناهي هاڻي پاڙيسري جي حيثيت سان وڃي پڇا ته ڪيانس ڀت ڀت سان گڏ آ ضرور اسان جو فرض آ پڇا ڪيون ڇا ٿيو آ. بابا جلدي جان ڇڏايو ڇهه ڪلاڪ لائي ڇڏيو جان ڇڏايو جلدي ڪيو ٽائيم ئي ضايع ڪري ڇڏيو سڄو منهنجو. پاڙي وارن کي به چڱي طرح ڏسندم ڪيڏو مون کي تپايو هئون. اسلام عليڪم اهو خير آ اهو فضيلت بيگم جي گهر تي ڇاپو هنيو اٿو. وعليڪم سلام ڇو الله خير ڪري ڇو منهنجي گهر تي ڇاپو لڳندو چريو ٿي ويو آهيان ڇا دماغ ڪم نٿو ڪرئي. منهنجي گهر تي ڇاپو لڳندو معنيٰ فضيلت بيگم توهان پاڻ آهيو يا ان جي جاڙي ڀيڻ آهيو. مان پاڻ آهيان ڇو جاڙي ڀيڻ آهيان مون کي ڀيڻ ڪاٿي آ مان اڪيلي آهيان ڇو ڇا ٿيو ٿي هي ڇا جي چيڪنگ ٿو ڪرين چيڪنگ ته مان ڪندس سڄي پاڙي جي چيڪنگ ڪندس. پر اهو فضيلت بيگم اهو. توکي به ڏسي رهندس. پوليس جي وردي ڀلا جشن آزادي جي خوشي ۾ پاتي اٿئي ڪاٿي فيشن شو آ ڇا اتي وڃي ٿي پوليس واري. چريو ٿي ويو آن ڇا. باقي پوء هي اي ايس I جي وردي ڇو پاتي اٿئي. ائين سمجهه مان آن ڊيوٽي آن. ها چڱي طرح ڳالهاء مون سان. پر تون اي ايس I ڪڏهن ٿينء. پنهنجي محنت ڪئي آ محنت سان وري باقي ڇا سان. اڇا. ها. ڪڏهن محنت ڏني ڪڏهن امتحان ڏني. ميٽرڪ تي ميٽرڪ نه ڪئي هيم ڇا ميٽرڪ تي ملي آ. ميٽرڪ تي ٿي ميٽرڪ تي ملي آ ميرٽ ٿي آ معنيٰ ميرٽ کي ميٽرڪ ٿي چوين. اها ئي جيڪو چئين پيو تون. اڇا. ها. ماشاءالله پوء معنيٰ هي هاڻي هي گهر مان نڪتي آ الائي ڪاڏي وڃي پئي مان سمجهيم ڇاپو لڳو آ الائي ڇا گهر تي پري کان ائين لڳي. چريا وڃڻو آ مونکي ڊيوٽي تي. اڇا. ها. هي جيڪو هاڻي هاڻي امتحان ٿيا ڪميشن جا ان ۾ ڪميشن ڏنئي. ها بابا ڇو ڇا ٿي ويو ٿي وڏي ڳالهه چريو آ ڇا تون اسان پڙهيل لکيل ماڻهو مون کان سوال ٿو ڪرين ته ڪيئن ملي نوڪري ڇا ٿيو. مان اهو ئي پريشان آهيان مان ايم اي جرنلزم ڪيون ويٺو آهيان مون کي نوڪري نه ملي انٽرويو ڏئي ڏئي ٿڪجي پيم درخواستون ڏئي پوء ڏئي هاڻي ڀاڳ ڀاڳ جي ڳالهه آ ڪنهن جي ڀاڳ سان ريس ٿوري هوندي آ. اڇا. ها. پوء هاڻي گهران جو نڪتينء تون هيڏو ته هاڻي ڊيوٽيء تي پئي وڃين. ها نه ڊيوٽيء تي ٿي وڃان. اڇا. هل جان ڇڏائي نڀاڳ آ جان ڇڏائي هلو هلڻ جي ڪر. سامان هو ايڏو سارو ڪمپليٽ ٿڪي پيو آهيان صفا پيڪ ڪري ڪري. ها. لاهه لاهه سڄو سامان لاهه هل هلڻ جي ڪر هلڻ جي ڪر ها هلو. سامان ڀلا گهرئون کڻائي ٿي. اڇا ها گهر ڇڏيو ته آهي پوليس ڪوارٽر ۾ رهندي نه وڃي ڪري پوليس واري ڪالوني آ جيڪا. ڪهڙي پوليس واري کي ڪوارٽر مليا آهن مون کي ٻڌاء. پوء باقي گهر جو سامان ڇو ٿي خالي ڪرين؟ سامان ڇو ٿي خالي ڪيان؟ او عقل جا انڌا، گهر کپائي ڇڏيم. گهڻي ۾؟ پورا 60 لک. 60 لک ۾ گهر کپايو اٿئي؟ 60 لک ۾ گهر کپائي ڇڏيو. اڇا، هاڻي سمجهيم ته تون ايس I ڪيئن ٿي آن. صحيح صحيح صحيح. ميرٽ تي ٿي آن سائين باقاعدي. هاڻي ڳالهه ٻڌ، سمجهي وئين نه تون؟ ها. خبر توکي پئجي وئي نه؟ هاڻي ڪنهن کي ڳالهه نه ڪجان. نه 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 مان ڪنهن کي ڳالهه نه ڪندم. آمريڪا تائين خبر پئجي وئي آ ته ڪيئن ٿيا اهي حصا. ڪاڏانهن هي نڀاڳو اچي منهنجي ڳچيء ۾ لڳو، سڄي ملڪ ۾ ويندو پڙها ڏيندو ته نوڪري ملي ويس. هڪ ته سڙي ويو ساڙ ۾، اهڙو ڪنديمانس، پهريون ڇاپو انهيء جي گهر تي آ. ڪيئن ٿو وتي ڀت ڀت ۾ آ. ڏسندس هن کي چڱي طرح.